بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 29می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، کاہنانی بابتا انت کہ کاہن کہ ہستیں کیا گوشگ بی اور آئی حکم کہ ہستیں دین اسلام تہا چی انت و ہما مردم کہ ہستاں ہمشانی گورا رواں، آیانی حکم چی انت و مزید ہما مردم کہ اشانی گورا روانت پدا اشانی گپاں کہ ہستیں یقین کناں یا کہ نہ تصدیق کناں یا نہ اشانی گپان سرا باور کناں، آیانی اسلام تہا کہ ہستیں آیانی حکم چی انت۔ بہرحال عزیزان محترم، کاہن کہ ہستیں انچو کہ ما گوستگیں درسان تہا لہتینگا بیان کتگا، بہرحال کاہن کہ ہستیں ہمائیں کہ علم غیب دعویٰ بکاں، معنی کہ گوشی کہ دیما کہ ہستیں اے اے چیز بنت، دیما کہ ہستیں اے اے واقعہ بنت و ہم مزید لہتے دعویٰ کنت، گوشی کہ یکی مثال کے طور پر شان کرا رو، گوشی منی فلان چیز گاریں، گوشی تئی چیز کہ ہستیں فلان جاگہ ایریں، یا کہ نہ فلانی ءَ دزی کتا۔ تو اے کہ ہستاں عزیزان محترم، اے وہدے کہ اے گپاں جناں، لا شک اے کہ ہستیں چہ شیطان ءَ مدد لوٹاں۔ تو اے کہ ہستاں شیطان ءَ استعانہ کننت اور شیطان کہ ہستیں اشانی اے گپاں، اشانی مراداں پورا نہ کن، الا اے کہ ہستیں گوں اللہ ءِ گوما شرک بکناں و قسم قسم کفریات کار بکناں، والعیاذ باللہ۔ بہرحال انشاءاللہ دیما مفصلاً کیتیں۔ تو اے کہ ہستیں کاہن ہمشاں گوشگ بی، کاہن کہ ہستیں ہمشیا گوشگ بی۔ توری انگا روچ مرچیگا اشیا ہرچ وڑے نامے بی بی، شمئے ماحول توکا، شمئے معاشرہ توکا، عزیزان محترم، سوان تو بگوشے اے ملا اے، یا کہ انا اے فلان شے ایں، یا کہ انا اے فلان دم جنوکیں، مدام اے کہ ہستیں علم غیب دعویٰ کنت و گوشی کہ دیما اے اے چیز بنت یا انا دیما اے واقعہ بیت، یا کہ انا تی فلانی چیز کہ ہستیں فلان جاگہ چیر انت، یا کہ نہ تئی اے چیز کہ ہستیں فلانی ءَ دزی کتا، تو اشانی نام کاہن انت۔ تو اے کہ ہستاں کاہناں دنیا ءِ تہا، مردمانی معاشرہ تہا، مردمانی ماحول تہا اشانی ہرچ وڑیں نامے بہ بی، اے نام اشانی دردا نہ وا۔ بہرحال اشان شری سرا بدانے و اشان پہریز بکنے۔ انچو کہ صحیح مسلم حدیث انت، عزیزان محترم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت، من أتى عرافا فسأله عن شيء لم تقبل له صلاة 40 یوما۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، ہمے کاہنانی بابتا، ہمے عرافانی بابتا، ہر یک شخصے بے یک عرافی گورا، عراف کہ ہستیں عزیزان محترم، کاہناں ہم گوشگ بی۔ دیما انشاءاللہ کیت مفصلاً کہ عراف کیا کیا گوشگ بی۔ بہرحال کاہن کہ ہستیں اشتہا شمار انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ہر یک انسانے بے کاہنی گورا خالی آئی یک جستی بکن یا کہ انا خالی بے آئی گورا، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لم تقبل له صلاة 40 یوما، 40 روچا دا آئی نماز کہ ہستیں اللہ گورا قبول نبی۔ تو اے عزیزان محترم یک سکیں مزنیں وعیدے۔ خالی تو یک دجالی کرا، یک کاہنی گورا تو بروئے اور آئیا تئی خالی روگ جست کنگ وجہ کہ تو خالی بروئے تی 40 روچا نماز بے نبی۔ تو جست کنے ہم ہنچو تی 40 روچا تی نماز کہ ہستیں بے نبی۔ و اشیا چہ خطرناک تر ہمیشی عزیزان محترم، انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، سنن ابی داود حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد انت کہ من أتى كاهنا فصدقه بما يقول فقد كفر بما أنزل على محمد صلی اللہ علیہ وسلم۔ ہر یک شخصی کاہنی گورا برو اور آ کاہن کہ ہستیں اشی دیما گپ جنت، پدا ہمے مردم یا نہ ہمے مسلمان کہ ہستیں کہ شتگا کاہن گورا، آ کہ ہستیں ہمشی گپان سرا تصدیق بکا، ہمشی گپان سرا کہ ہستیں باور بکا، ای گپان کہ ہستیں یقین بکا، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فقد كفر بما أنزل على محمد صلی اللہ علیہ وسلم، آئیا بزاں کہ کفر ارتکاب کو، آئیا کفر ارتکاب کو کہ بما أنزل على محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا دو چیز نازل بیتا، اللہ قرآن و پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث سنت۔ بمعنی کہ آ شخصا کہ ہستیں اللہ قرآن سرا ہم کفر کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث سرا ہم آئیا کفر کو۔ اے کجام شخص عزیزان محترم؟ اے ہمشی کہ کاہنی گورا برو اور آئی گپا کہ ہستیں باور بکن، آئی گپا کہ ہستیں تصدیق بکن یا کہ نہ آئی گپا یقین بکن، آئیا بزاں کہ کفر ارتکاب کو، والعیاذ باللہ، آ کہ ہستیں کفر تہا کپت، آ غرق بی انسان۔ و ہمے وڑا عزیزان محترم، انچو کہ سنن ابی داود، سنن ترمذی، سنن نسائی، سنن ابن ماجہ حدیث انت۔ سنن ابن ماجہ و امام حاکم رحمت اللہ علیہ وتی مستدرک تہا اے حدیث کہ ہستیں ذکر کتا، انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من أتى عرافا أو كاهنا فصدقه بما يقول فقد كفر بما أنزل على محمد صلی اللہ علیہ وسلم۔ اے حدیث بھی عزیزان محترم گوستگیں حدیث ورائیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک شخص ہمے دجالانی گورا برو، ہمے کاہنانی کرا برو، ہما کہ علم غیب دعوی کنا اور آ کہ ہستیں وہدی شانی کرا رو، ہمشانی گپان سرا باور کنت، ہمشانی گپا کہ ہستیں تصدیق کنت، ہمشانی گپانی سرا یقین کنت، مانا کہ آئیا کہ ہستیں ہما چیز سرا کفر کہ، کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا کہ ہستیں نازل کنگ بیتگاں، مانا کہ آئیا اللہ قرآن سرا ہم کفر کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیثان سرا بھی آئیا کفر کو۔ تو اشی اصل معنی ہمشہ عزیزان محترم کہ آئیا کفر ارتکاب کو۔ آئی اے عمل کہ ہستیں، آئی اے کار کہ ہستیں، یک کفر والعیاذ باللہ۔ و ہمے وڑا عزیزان محترم، انچو کہ امام طبرانی و امام بزار رحمت اللہ علیہ وتی کتاب تہا اے حدیث ذکر کننت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، لیس منا من تطیر او تطیر له او تکہن او تکہن له او سحر او سحر له ومن اتى كاهنا فصدقه بما يقول فقد كفر بما انزل على محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا ہمے چیز ارشاد فرمائنگا انت، اے ہم ہما گوستگیں حدیثانی وڑا انت عزیزان محترم، الا اشتہا سے جملہ مزید پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کتگا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اولی جملہ ہمشی کہ لیس منا من تطیر۔ اے باب طیرہ کہ ہستیں، اشی انشاءاللہ خاص یک درسے کہ ہستیں دیما مفصلاً انشاءاللہ اے حدیث انشاءاللہ مردم ہمودا بیان کنت، لیکن مئے حدیث شاہد ہمشی، او تکہن او تکہن له۔ ہر یک شخص یا کہ ہستیں کاہنی کو، بمعنی کہ آئیا کہ ہستیں علم غیب دعویٰ کو، اور یک شخص شو آئی گورا یک مقصد یک چیزی واسطہ یا کہ نہ گوشی منی فلان کارا بکن، تو اے کاہن کہ ہستیں ہما جو علم غیب دعویٰ کنگا ہیں، اے پر اشی واسطہ یک کارے بکن، اے دوئیں کہ ہستاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، اے دوئیں، اور دیما پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائن کہ او سحر او سحر له، ہما کہ سحر بکن، مثال طور پر ہما کہ جادو کن ساحر، اور ہما کہ ساحر گورا رو گوشی کہ پر منی واسطہ یک تعویذے اڈ کن، پر منی واسطہ یک انچیں سحرے اڈ کن تاکہ منی اے نقصانات برواں، یا کہ من اللہ یک نفعے بدنت۔ و ہمے وڑا اللہ وسلم پدا ارشاد فرمائنت کہ ومن اتی کاہنا، اور ہر یک کہ کاہنی گورا برو، پدا آئی گپان سرا تصدیق بکنت، آئی گپان سرا باور بکنت، آئی گپان سرا یقین بکنت، معنی کہ آئیا کہ ہستیں کفر ارتکاب کو۔ اور ہنچو کہ میں گوشتگا عزیزان محترم، معنی کہ آئیا قرآن مجید اور پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیثان سرا کہ ہستیں کفر کو، والعیاذ باللہ۔ انچو کہ ما گوشتگ عزیزان محترم، دیما انشاءاللہ ما بیان کنیں کہ عراف کیا گوشگ بی اور کاہن کہ ہستیں کیا گوشگ بی۔ تو عراف کہ ہستیں عزیزان محترم، ہما شخصا گوشگ بی، آ کہ ہستیں دعویٰ کنت گوشی اے فلان چیز کہ ہستیں تئی فلان جاگہ کہ ہستیں چیر انت، یا کہ اناں تئی فلان چیز کہ ہستیں فلانیا دزی کتا۔ و ہمے وڑا و کاہن کہ ہستیں عزیزان محترم، آ کہ ہستیں علم غیب دعویٰ کنت، آ گوشی دیما اے اے چیز بنت، دیما مثال کے طور پر اے واقعہ بی، دیما کہ ہستیں اے مسئلہ پیش کیتیں، تو کاہن کہ ہستیں ہمیشیا گوشگ بی۔ اور ہم مزید کاہن کہ ہستیں ہمیشیا ہم دعویٰ کن، گوشیت انسان ضمیر تہا، انسان کہ ہستیں چی سوچگا انت توکا، آ برے برے کہ ہستیں تئی ضمیر گپا ہم جنت، تو کاہن کہ ہستیں ہمیشیں۔ لیکن عزیزان محترم، شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ ارشاد فرمائنی کہ عراف کہ ہستیں یک عام نامے اور آئی تہا کہ ہستیں اے درو کہ ہستیں شمار بنت۔ مثال کے طور پر کاہن کہ ہستیں اشتہا داخل بی، ہما جو علم غیب دعویٰ کنت، و ہمے وڑا منجم کہ نجومی ہستیں ہم اشی تہا داخل بی، و ہمے وڑا یا ہما کہ ہستیں زمین سرا یا کہ نہ ریکان سرا یا نہ خط کشنت و گوشاں کہ اے کار بی، مثال کے طور پر تئی چیز کہ ہستیں فلانیا برتا، شمے کہ ہستیں اے چیز کہ ہستیں گاریں فلان جاگہ ایں، یا کہ انا لہتے انچیں مستقبلی چیز کہ ہستیں مردمانا حال دینت، اشیاں گوشنتے الرمال۔ او اے دروگ کہ ہستاں عزیزان محترم، اے کارانا کناں، انچو کہ میں گوشتگا، اے چہ شیطانا مدد لوٹاں، اشانی استعانت گوں شیطان گوما ایں، والعیاذ باللہ۔ اور شیطان انچو کہ میں گوشتگا، اشانی کارا بہ پورا نہ کن، جب تک اے کہ ہستاں اللہ گوما کفر نہ کناں، شرک نہ کناں۔ او اے دروگ کہ ہستاں عزیزان محترم، انی اشانی ما نام گپتگتاں، اے دروگ کہ ہستاں عزیزان محترم کافر انت، پرچا کہ ہر یک اشان تہا کہ ہستیں علم غیب دعویٰ کنت، اور علم غیب جو ہستیں آ میں رب سبحانہ و تعالی خصوصیتاں چہ خصوصیتے۔ سبحانہ و تعالی آ خاص رب العالمین واسطہ علم الغیب، سوائے رب العالمین کس نہ زان کہ دیما کہ ہستیں چی بی۔ علم الغیب مالک میں رب کریم سبحانہ و تعالی۔ تو اے کہ ہستیں دعویٰ کنا علم الغیب، اے چہ شیطان چہ مدد لوٹاں۔ شیطان کہ ہستاں اشانا آل دینت۔ او اے آخری اثر گوما انشاءاللہ عزیزان محترم اے موضوع ہلاس کنیں، انچو کہ مصنف عبدالرزاق تہا اور امام بیہقی وتی سنن تہا اے اثرا جو ہستیں کہ چہ حضرت ابن عباس رضی اللہ عنہ ثابت ایشی ذکر کننت۔ اے اثر تہا حضرت ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنی کہ ہما مردم کہ ہستیں ابا جاد لکھنت۔ ابا جاد چیا گوشگ بی عزیزان محترم؟ اے جو ہستاں لہتے الفاظاں، انچو کہ ابجد، حوز، حطی، کلیمن، اے لہتے الفاظاں برا عزیزان محترم، بلکہ شما شان نہ زانے، لیکن اے کہ ہستاں اشاں یکے انگا عام انچی یک لکھگی تہا استعمال بکن جائز ایں، لیکن اے کجام ٹیما کہ ہستیں ناجائز ایں، ابن عباس رضی اللہ عنہ شاید فرمائنت کہ ہما وقتا انسان اشاں استعمال کنت پہ یک غرضی واسطہ، آ ٹیما ناجائز انت۔ اور ابن عباس رضی اللہ عنہ فتوی اشان سرا ہمشی کہ اے کافر انت۔ تو اشانی کار کہ ہستیں چی انت عزیزان محترم؟ ہما جو ناجائز ہیں، ہما کہ ہستیں ہمیں لفظانا لکھاں کہ انی من گوشتگتا، لیکن پہ طلاسمانی شکلا، پہ تعویذانی شکلا۔ اور پدا اشیا چہ رند کہ ہستیں عزیزان محترم، اے کافی نہیں، اشیا چہ رند استاراں چاراں، استاراں چارنت گوشاں کہ دیما کہ ہستیں اے چیز بی۔ منا کہ اے ہم کہ ہستیں علم غیب دعوی کناں، اشتا درو شامل ہیں، کاہن شامل ہیں، عراف شامل ہیں، نجومی ہم شامل ہیں۔ تو حضرت ابن عباس رضی اللہ عنہ رندا ارشاد فرمائنت کہ ما ارى من فعل ذلك له عند الله من خلاق۔ حضرت ابن عباس رضی اللہ عنہ مراد ہمشی، آئی مقصد ہمشی گپا چی کہ اشاں اے کہ ہستاں اللہ گورا اشانی ہچ قیمت نے، اشانا اللہ گورا ہچ نصیب نے، من کہ اے کہ ہستیں جنت داخل نباں۔ شی معنی ہمشی کہ کافراں عزیزان محترم۔ تو حضرت ابن عباس رضی اللہ عنہ فتوی اشان سر ہمشی کہ اے کافراں۔ حضرت ابن عباس رضی اللہ عنہ اے قول کہ ہستیں، اے حضرت ابن عباس چہ قرآن مجید زرتا۔ انچو کہ ما وتی گوستگیں موضوعاں تہا ونتگا، اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی، وَلَقَدْ عَلِمُوا لَمَنِ اشْتَرَاهُ مَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ۔ آخرت تہا اشانا ہچ نصیب نے، جنت کہ ہستیں اشان سرا حرام انت، پرچا کہ اشانا کفر ارتکاب کتا۔ بہرحال عزیزان محترم، تو اے موضوع کہ ہستیں سکیں اہمیں موضوع انت، پرچا کہ بازیں مسلمان افسوس انت مرچی اے چیزے تہا مبتلا انت۔ بس بیچارگا نہ زاناں، ناعلمی وجہ یا جاہلیت وجہ چہ رواں ہمشانی گورا۔ اشاں وتارا شریں شریں نام داتا، ملا فلانی یا کہ نہ شے فلانی۔ بہرحال انگا ہر یک شخصی علم غیب دعوی بکن، عزیزان محترم، آئی نام ہرچ وڑے نامی بی بی، فلان دم جنوک، اے نام کہ ہستیں درد نوراں عزیزان محترم، پرچا کہ اشانی اصل کہ ہستیں اے کاہناں و اے دجالاں، پرچا کہ اے علم غیب دعوی کنگا اور اے کہ ہستیں کافراں والعیاذ باللہ۔ اشانا کفر ارتکاب کتا۔ ستم لہتے مسلمان بوشی اے کہ ہستاں نماز واننت و روچگ دارنت و صدقہ خیرات کننت و حج و عمرہ کننت، لیکن عزیزان محترم، ہر یک شخصی نماز بوانی و روچگ بداری و حج و عمرہ بکنت و صدقہ خیرات بکنت، لازم نہ مسلمانی بی، بیتکاں کاہنے، بیتکاں چیرکانی، آیا خالی اسلام ظاہراً کہ ہستیں قبول کتا و اشاں ظاہراً اعمالاں کنگا انت، باطنا کہ ہستیں کافری والعیاذ باللہ۔ تو بایدیں کہ مسلمان کہ ہستیں چہ ای چیزا چہ پہریز بکناں۔ واجبیں ہر یک مسلمانی سرا کہ آیا کہ ای چیزانی سرپد بی، آ باید انت کہ آدگہ تی برات کہ ہستاں آیاں سرسوج بکاں، تاکہ آدگہ مسلمان کہ ہستاں ای چیزانی تہا کہ ہستیں مبتلا مبنت۔ و ہمیں وڑا عزیزان محترم واجبیں طالب علمانی سرا، داعیانی سرا، عالمانی سرا کہ آ کہ ہست ای وڑیں موضوع بیان بکناں اور عوام الناس کہ ہستاں، عام انسان کہ ہستاں، آیاں ہمیں چیزیں سرپدیا بدیاں کہ اے کہ ہستاں کاہناں ای وڑیں انسان، اشاں ای وڑیں انسانانی اصلیتا کہ ہستیں ظاہر بکناں، تاکہ انسان کہ ہستیں جو جاہلیں و ناعلمیں بزا انسان کہ ہستاں، اشانی جالان تہا کہ ہستیں مکپنت و مپسنت و پدندا شرک و کفر کہ ہستیں ارتکاب مکناں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔ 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 وسلم اجمعین۔